السلام علیکم میرے دوستو، اللہ پاک خوش رکھنے تے سلامت ہووو تے اللہ پاک خوش رکھنے۔ تاں خواجہ سراج صاحب کوں ملو، حافظ طاہر صاحب کوں ملو۔ چشمہ ریڈ بینک کینال دے معلومات تہاکوں میں ساری ݙکھینداں اور سارا معلومات ݙینداں۔ گوجرانوالے چوں جیڑھی مشین آئی ودی ہے، مشین دے کول بجٹ مک ڳئے تے تساں انہاں کوں ملو۔ کل ایویں نہ آکھے جو بھئی ساݙو پاݨی نی آندا، پاݨی کتنا ہے، اتنی نہر بھری پئی ہے۔ ساری معلومات تہاکوں ݙکھینداں، کتنی کم تھیا پئے اور کتنا راہندے۔ سبھائیں میرے اتے گلہ نہ کرائے جو ساݙو پاݨی نی آندا، اساں فصل کاشت نہ کر سڳدے، ساݙا پاݨی ختم تھی چکے۔ پاݨی کیویں آسی جیلے مٹی فل پئی ہے، 2 کول 2.5 فٹ چوی ہے، جیندے تے 40 لکھ لڳا ہئی، 7000 فٹ پائے تھیا۔ تاں اوندے صفائی دے بارے کوئی اپݨا بندہ بݨیندے وے، کوئی اپݨا سسٹم کریندے وے، او سارا تہاکوں ݙکھینداں۔ تے اے تہاکوں ایں ٹائم پہنچ ڳیاں نہر تے، اے تہاکوں اے ݙکھیندے 50 کول 40 فٹ راہندا پیا ہے سارا۔ باقی نہر پچھوں تے اے ویندی پئی 3000 فٹ ہے، جیڑھے بندی والے ݙیہاڑاں ہئی 3000 فٹ اے صفا تھئے۔ ہݨ ایں ٹائم اے 50 فٹ ٹوٹل بچ ڳئے تے چشمہ رائٹ بینک دا پاݨی وی کھل چکے۔ تے پاݨی اتھاں پہنچݨ آسی، ݙو ݙیہاڑاں لڳسن، ہک ݙیہاڑ لڳسی تاں سفر ہے۔ اے تہاکوں ݙکھیندا پیاں، اے 15 نمبر ڈسٹرکٹ تک ویسی، 7000 فٹ ہے، تاں 40 لکھ روپیہ پہلے لڳا پئے۔ تاں اے مکمل اتنی مٹی پئی ہے تھئی جیڑھی تہاکوں نظر آندے پئے، 2 کول 2.5 فٹ کتھے چوی پئی ہے، پرلی سائیڈ اوویں پئی ہے اور قطرہ قطرہ چوا پئے، ٹھیک ہے۔ تاں اے مٹی اوویں آڑ آندی پئی ہے۔ تے نظر آندا پئے نے اے 7000 فٹ ہے، جیندے تے 40 لکھ روپیہ اڳے لڳا پئے ایندی صفائی دا۔ جو اے تساں صفائی نہ کروائی، اے ایویں صفائی رہ ڳئی تاں آڑ اوویں رہ ویسی، نہر ٹٹݨ دا خطرہ اوویں رہ ویسی۔ تساں مہربانی کر کے اے سارا نظارہ تہاکوں ݙکھیندا پیاں، اے سارا سسٹم ݙیکھ گھندے وے۔ تاں اے ݙیکھ گھنو کتھائیں چوی پئی ہے، کتھائیں کوئی نی چوی پئی۔ تے اے ٻہوں لمبی 7000 فٹ ہے۔ تاں ایندا بارے تساں سوچݨے، کل تساں آکھسو یار بھئی پاݨی ساݙو نی آندا، تاں پاݨی کیویں آسی جتنی مٹی پئی ہے؟ تاں اے جیڑھی مٹی صاف تھئی ہے، او تہاکوں ݙکھینداں، اے ہݨ انہاں بندی دے وچ صاف کیتے، 3000 فٹ صاف تھیا پئے۔ اے کتھوں ہے؟ 16 نمبر ڈسٹرکٹ کول شروع تھئے تے ایویں ارتے آندا رہے۔ اے مکمل صاف تھی چکے۔ تے اے ساری ایں جا تک اے مٹی پئی نہیں تھئی، اے فل اوویں مٹی پئی ہے، جیویں ݙیہدے پئے وے، مٹی اوویں نہر بھری پئی ہے۔ زیادہ زیادہ 4، 4.5 فٹ اے نہر پاݨی کھڑے تھیا، جیڑھا پاݨی وچ آسی۔ لیکن پچھوں تاں پاݨی اوویں کھڑے۔ مشین دے کول بجٹ مک ڳئے، مشین آپ کول تاں پیسے اونکوں ہن کوئی نہ۔ تے سارا تہاکوں نظارہ میں ݙکھا ݙینداں جو مٹی کتنی نکتھی ہے، او کتنی پئی ہے، کتنی راہندی ہے۔ تاں اے ݙیکھ گھندے وے۔ ہݨ تہاݙی اپݨی مرضی دی ڳالھ ہے، اے ہݨ تہاکوں اتے گھن ڄلاں، جیڑھی اے پنجویں نمبر کول، 16 نمبر ڈسٹرکٹ کول ارتے آئن، تے کتنی مٹی نکل چکی ہے، اے صاف، اے ݙیکھ ہݨ اسٹاک لڳا پئے۔ تے اے ݙیکھ سڳدے وے مشین کول بجٹ مک ڳئے، ایں جیڑھا 50 فٹ راہندا پئے، اے تاں صاف کر گھنسے۔ تے اے 16 نمبر ڈسٹرکٹ کول ایویں اسٹاک مٹی دا آندا پئے، تہاکوں نظر آندا پئے، فل اچ فل اسٹاک مٹی دا ہے، ایندے اچ کوئی گنجائش کوئی نی، ہݨ کتنی مٹی نکسی پئی۔ تاں ایں بارے اپݨے سوچیندے وے تاں ٹھیک ہے، نیوے سوچیندے تہاݙا اپݨا کم ہے، بس مشین لڳی ڳئی تاں پشمان۔